چمانی ٹاہکے لنٹانی گرند سران خوانی شاعری نوکے وخیر بگندہ نبشتہ کتب لینی گونا چمانی ٹاہکے لنٹانی گرند سران شہر درائیں عاشق تی بچکند سران او واہگے دریا مستی چاولان دیر برن او ماہگونک من کے تی دلبند سران دگے شہر آبلا درنزند کے جڑیں عرصان بند گشانا آئی مہرگیں عرصان پکئی یاترانگا شنزد او منی چم میں تمتگیں عرصان من میراتاں کے ماہوشا گشتک من تی جند گری تگیں عرصان درد درہباد کے شمشتک مردمان واہگوں میں جند کشتک مردمان قدے آپ وپائے سیادیا مدتی بیت کے بندہ سستگ مردمان اچما بارت باج باریں کہے بغش ماں کے کون اونا جان ششتگ مردمان میں گتئی پاکے و پہانی سرا چھونے چھونے دروگ بستگ مردمان بیامنی ویران زرد شہد و بے گوائیں آیال شنگ و تالان بے دمانی پا مراد الکہاں چمنا دور منی امیت شرنگ سوا من پا امیت زرین تک دل پا لال آترا او وجدل زندی ازین تک ما پا کلماتی سرے گڑتو شالا بانور منی امبازاں بیویت او تنک دپے اندند کے دائم پا منی ساہا زرید او درج دپے بانو پتی سنگار گے روچو شپاں مکاراں جنتی اوراں گوں بیشتی سرگپاں گوں تی اونا ممیناں تی زبادو محلباں انچو کسیا ستکا فیردان گوں وفائے میرولا چمنی دستاں دیرن مقبول گوں مازی شتک